الحمد لله رب العالمين، اللهم صل وسلم على سيدنا محمد النبي وعلى اله اجمعين. سوره طه مدعاسه الى هذا وسورة دي لباتنا ترتيب القرآن الكريم كأه وانا سورة دي آياتها دواء بغل صدا يشن فك إن شاء المولى سورة دكب الله وغيدة إلى تبضبا صدا يبتبضبا آيات دي أبنكو قيني سورة دي مركة ومكي مركة سورة دها مكي كأه وحي أقستان مكاها لان أصول العقيدة وحل إلهه وحوي الله سبحانه وتعالى سفديسه يا البعث والرسالة والوحي يا البعث والقيامة أصول العقيدة وكذا سورة سيد القرآن الصامية سورة الله عمر بن الخطاب الخليفة الثاني لرسول الله بسبب هذا يوكم مسلم بالي القرآن سيد الصامية وقت الإسلام ضعيف أهل الصحابة يريد عمر بن الخطاب لن أدقبوها وكذا marba hawshu ku jira haddii ku adadag yahay meesho galaba waxbu ka taraya wala reer bani maqdum la yiraahdo reer abtiga ah abu jahl ninka la yiraahdo ilma abti ahaayeen ama abtigu oo hawayadiba ilma dheer ahaayeen marka qolada suul la joogayo reer u nin adadag buu ahaa walaashi fatima bint al-khattab iyo inaadeerki sa'id bin zayd oo inaadeerki huma ah oo haasis oo ya muslimay oo dadku ugu hor muslimay ahaa maalintu marka wuxuu soo qaatay sigi xamza la isku maalmo muslim wa markay islaam ku deeyogobay markaa wuxuu soo qaatay safetyisa wuxuu ninka maxamed leeyahay bal maanta soo dilayaa wuli markuu nabigu gurigi joogay saxaaba yar uu u tagay nin uu jiro abdullahi leeyahay ala shaci yaa war xaqad ku socotaa ninkan falaag ah soo dilibuun warniyo miyad walantahay nin naftaada ku kirisay xebani abd man af ما أنت هاد محمد بيش ميا ذلك كتلة بسندود أو ذلك سعى سعى أساس كل تايبون خير كني وحق قبول ولا الكاي خير كني يا سلام ما تقول ذا ومرت وحق قبول واقع وهل كا وصو أرض وسيد دجا ين هذا كا أو ولا شال تشوف خباب بن عرت تبع وحبري كل مرك سورة الله وأقري شغدي سمرك المغلان بخباب بن عرت ميل جوري كم دكو يوكو قبضي marka waxaan maqlayeen faahfaah hamamti maxay ahayd buun waxba ma jireen baa la yiri markaas wuxuu ku bilaabay saciid bin zayd oo inaadeerka ah sheedigina ah uu ku bilaabay walaashi baa ka qabtay walaashi buu markaa dakhray markuu dhigii arkay buu xogay yahay markaasay tiri waxa la waxa sameeyin samee islaam baanu nahay waa islaam baanu nahay waxa sameeyin samee gabadhu oo dakhran markaa ku xogay yahay markaas yiri wal walaa la ii dhig markaasay tiri nijaas baa tahay horta soo noyno soo soo qabaysi wa soo weysaysay oo tusay suuradi markuu arkay ee uu aqriyay ba qalbigiisa ay ku dhacday markuu xaliigeeyay yiri marka nabiga khabaabna arkay wa soo gooday shalay buu nabiga alla bariyo ogaayo ducadii nabiga ilaahay uu diinta ku adkee abal xikam ninka la yiraahdo camar bin hishaam wa abu jahl ama umar labada mid ku adkee marka ducadii nabiga alla ku aqbalay halkii buu nabiga kala qabsaday markii uu ka islaamku kor u kacay way xamdana maalmahaas maalmaha soo muslimi xamza wuxuu ku soo muslimay isagoo ugaati tagay oo maqan baa Abu Jahl nabiga wax yeelay markaas loo sheego in wiilka dadeedka uu ahay ninkaas asa u galay safety buu la baxay wuxuu yiri diintiisa la haystaa buu maano jooga sida loo galay khalas islaam falkaas ku marka suuratu dhah iyo quraanka oo dhanba cidii aqrida kama adkeysan kara bismillaahir rahmaanir rahiim taaha qiraa'ada shikka tabaha ahatee culimadu waxay u badan tahay inayna tafsiir lahayn oo kamid tahay alxuruuf almuqatta'a fi fawatih suwar suuradaha bilowgooda xuruufta ku kooban oo lagu bilaabay sidaas ay u badan tahay macnihiisa la garan maayo culimada qaarkeed waxay yiraahdeen biluqati namatiya yaa taaha waxay ka dhigan tahay yaa rajul ninkano qolyana waxayna biluqati alxabashiya yaa taaha waxay ka dhigan tahay ninkano قولينا وحينا باللغة الفارسية السريانية يضاها يا رجل قد قنتها قولينا واللغة الفارية من يدبينه يا طاها واصدا يا لليمن الحجاج وحيا بيكوك لدوينه قولينا ويوا وفعل أمره ضع رجلك على الأرض نبغى مركو تكنيه يا لغها مدبر نور قادشين مركو الدالة لغها كور قادشين مركاتالي ضع رجلك على الأرض تلك اللغة
وحاصر دوا لجوه نفسيها الحروف المقطعة في فواتح الصور. الله بمرك معنا هذا الجرنية مع كان عراقكم أنا. الله مرك ما أنزلنا ما ناندجين عليك دش هذا القرآن القرآن كما ناندجين لتشقى إلى كل باط أو لفكو ترى وما ناندجين إلا أنزلنا وابدجين القرآن كتفسيرة وان لمن ضل وانية يخشى كعب سنية وحي الله كعب سنية تنزيلا سودجين ويقرانكم مسير لفعل المحذوف أنزلنا نزلنا واندجين تنزيلا سودجين ممن أحد حقب أن لقى سودجين خلق الأرض والسماوات سمدي أرض أبو ري السماوات العلاء السريي مكا معنوحة المامي مركز النبي قرآن كان لقى سودجين طاع والله إيمان يايو سوجيه يصعد يهلقن بيقلنه هلقن كيو قلي وكدوان فيمكا تقن كودي كدوان مركي أتين بيدانه قرآن في لغة دجية محمد لبوا بوطري مركز الله وفليه لبخو ما ترين أجداد قرآن كلغة دجية وحوي إن ذاتك الغوانيه وحال سود دجية الله الصمد يا أرض أبوري مركز وح الله الصمد يا أرض أبوري سود دجية لبكرين ما هي خير بكرين يا واني ومركز عرب على جهر تجية وحيد ونسي محمد ها قرآن كلبوا بوطري مين يا قرآن ما يخانين ما نزل ما ندجين نبي الله محمد عليك دش هذا القرآن كلي تشقى إنا كل بوت أمان الدجنين إنا تعمل فشان الدجنين إلا لكن نزلنا وان دجنة تذكيرة وان لمن فرح لوانين يغشى وعام منطو اللي هي تكبقية تنزيل سود دجين وي ممن أحد حق لقى سود دجين خلق الأرض أرض أبو ري والسماوات سمدي العلاء سرريسي دي أحد كاتبوك سود دجين محي كولتها إنو دبكر للمكولتها يوان الرحمن على العرش استوى الرحمن الله الرحمن استوى وكذكر نقضي على العرش له الله وحاوسنا ما في السماوات سبض وحاوسنا وما في الأرض أرض وحاوسنا وما بينهما انت أرد حيث يوى تحت سرى عرضوا لو حاكوه سيئة وأرضوا يكوردن هوسك الشروع الرحمن على العرش استوى سذا تالو الدين يا وحي قول المعتزلة يقول الله الماشا way fasireena waxa yiraahdeen ma fasireena way taawiliyeen way qalluciyeen istawa qalbahu wa qahrahu baydaale markaas ay shicir nigaal hileeyeen u dalishadeen waxayna istawa bishrun ala al-iraqi wa ka qalib noqday ilayhu quraanka kariimka 7 ayado sidee noognahay ba sidana lix ayado thumma istawa ala al-arshi wa yamidana wa ar-rahmanu ala al-arshi istawa marka waxa fiican taabil iyo tajsiim labadaba waa iska ilaalinay تعديل وحوية السيدة إن لي إله استوى بمجره قبل جيسب وحيس ولا إله مجره وصفاتي على بنان الله دره ولا إله غلبه وقهره وهذا أشياء هذا كلام غلبه وقهره هو وإسلامي محيك وقد وين يعني إن تجسيم الله سمعي ولا إله الله سبحانه وتعالى كرسي وكف عرشي وكف الرياء واسدة واسدة سنة وأما منوعين لما ذا ساعة وقرنا بدقشه استوىها الله شيئا واستوى وعنما ولا دح قليون هذا دح قش خطر بعد قليسه وما تعليل بالله إيمانه صفاته الله لها واتبناك وقدرتي أما تجسيم بالله إيمانه الله دو حقك يسين بالمثل محادق السجود وإذا لما خلقت بيدي الله حقك إلا بدأت قمعات كان كو أبو ري محاد أقول سجود وإذا مرنا مكا يهودي لهذين ألا لا قعميسوا إلا بيهم قلت أيديهم بل يداه مفسوطة طال قعمها سيدو قال مركا ما وحده قعم بمجد نصاو الله وشافه ما يهتك لوي ما سوى حديث وقعب السيدة أن نقول الله الله دعوه السيدة نصد في السن مي لما لا من الله أقول مركز صفات النوع عنا السيدة قصر في السيدة يتهيب على الدينية نبي الله محمد مفسر وصك الأملحين صحابة مفسر علماء الإسلام مفسر أبو معمد الجهم من نك الإله هذا أبا وحفسر أوه الرئيو السيدة وكاسو بناك صفات الله أن نقدر أي وصفات فعل أن صفات الله لها صفة خبر هي صفة فعل بول لبدا بي برنامج ودر الامام ابو حسن الاشعري يا مركي دبه اهل السنه بقو كسو بيري يا مركي هو وخوي صفة خبر وسغي كدبنا قماتي بو هو ودا سغي او غهل بل سيده او غهل فيني اشعر عبد القادر جيلاني مركو كهل يا ان استوى كتاب كيسا استوى هو دي دنيان يغرني نقول كعمها سيده للي هي ني يغرني نقول مرتقات الله مرتقات مين اوغين بول كو استوى دي كتاب كيسو كو قرا في عبد القادر الجيلان مركه معناه علماء الاسلام كو حيسكو فاحسنتاي مركي معتزله لا غيره استواء سيده لو داي
الله مركب عليه الرحمن استوى على العرش وهو يقول سلاسي عرابي سقول روحي لدي هو الله هاسي خلق الأرض وسماواته الرحمن وهي استوى على العرش عرش وكوكور نقضي مركز سيدي أنه أقوم فردي وكتاليا مدنا مالها استواء عندما يستقول له ألا وحاو سنغل لما في السماوات سمد وحاكو سنغل وما في الأرض أرض وحاكو سنغل إيه وما بينهما أنت ورحيك علم جيش وابلانيه بالقوضة إيه وما تحت الثرى أرض وحاكو هسي وحالو ملين أما وحا مكي ليسو يدي وما تحت الثرى وحاوي تضمى الأرض وحي كهسي ويا أرض وحا ير بقدرة الله تعالى بقايا لكن أرض وحاوي بيا كهسي بياها للضبيل kuwa kale doon ku sidaas isu daba joogan salax ba meel ah kaloon ba meel ah xaq iyo xaq ku kala xidhan qudratu ilaahi ta'ala ku taagan yihiin samaduna waa sidoo kale ardo walba qaradeed waa 500 sano la yeeyay ardo ba ardo kale intee u jirtaa waa sidaas oo kala leeyay allah subhanahu wa ta'ala ma mun fi sawi markii ilaahi cilmigiisu sidaas u balaadhan yahay way wax ka hosbaxaya ma jiraan law waxa uu sunaade allah ma fi samawaati ma fi al-ardi wa ma baynahuma wa ma tahta as-sara marka waxa la yiri way inta jeer hadaan la jahaato bil qawli hadalka marka aad allah baryanaysa ama allah u yeeraysa dad kor u qaado waxba kor u qaad kaas qiimad mal mahayli feenahu alla ya'lamu fi ugyahi as-sirra wa haqqarsoni wa akhba wa hakati qarsoni badan marka hadalkan aad kor u qaadayso wax qiimad mal oo yaani hadaan kor u qaado ilaah baan maqashin tilaad wa qaldan tahay weyn laakin hadii si kala aad kor u qaado buuq baad iskaga yareynaysa ama waad ku yar نشاد بعد كهله شئنا ذكر في القرآن في يقرأ أغرضه عدنا قوة سواسين ماشي تاوي في عنتها لكن هذات إذا بالمقشي والنواق دارين واحتري هذا مدد على وحط ريا قيمة ملوى وكن نبي الله محمد الله عليه الصلاة والسلام صحابة الصعطاء يد واقع لبيك الله أكبر وحاف أيها الناس اربعوا على أنفسكم ونفتينا ونمرية فإنكم لا تدعون أصم ولا غائبا إله دجالي إله مقر مدنا ومجد رسال إن الذين تدعونه أغرب من شراكنا عليكم كبتين عند الشير وبيدين كله يهيبان الله ملك سبحانه وتعالى وفا هذا الكهول ليريني كوريو غص محايا لألا وحوقيا هو حصيرتا يوحا كسي سيرسان وحصيرتا وحلقوفة سلا قوفك وحو سيريسو بني آدم كيهي وحا كسي قرصونا ووحا أغينا كسو صعدا إساء كسو صعدا أو سيريسان دون وحا مركا بني آدم كسيريسو يوحا سيريسان دون أو نيسان كوريني انت بأ الله باكور يوهي معي waxa kala lagu fasiray waxa sirta ah oo isaga u gaar waxa sirta uu dad kale la shiraystay iyo wax ka sii qarsoon isaga kaliye uu ku sheekaysay waa sidaa wey marka alla sirtaada iyo wax ka sii qarsoon badan buu ogeeyay qalbigaaga wax ku jiro ogeeyay maxaad kor uga qaadi marka ka dhawaaqay fa innahu wa inta jahada alla jahada bil qawli hada al safa innahu alla ya'lamu fuqaha as-sirra waxa adiga ku sirta oo hoos ahaana iya oo xaq waxa qarsoodayna wali ku halin bu alla ogyahay intaba marka waxba dhawaaq ma leh digriga hoos ma loo dhigaa allah alle la ilaha illa haq lagu caabuda ma jira illa huwa isaga mooyaane lahu alla waxa uu sugnaade al asmaa wa asmaa al husna wa wanaagsan marka asmaadan khalaqal ard khaliqul ard wa samaawaat iyo en rahmaan iyo magacyaha noocaas oo alla la sheegayo wax wada wanaagsan wali kulli magaca allah oo dhan wada wanaagsan yahay inta ila soo gaadhay ila 99 baa lagu tilmaamay intaynu inagu ognahay asmaada allee kale inaga qarsoon mooyaan kulligood wada wanaag bay sheegayaan macnahoodu waa wada wanaagsan yahay kulli raxmaan raxiim ghafaar shakuur sidaasoo kale wada fiican yahay allah wuxuu leeyahay allahu alle laa ilaaha ilaa xaq lagu caabuda ma jiro illaa huwa isaga mooyaane qul yaa taxriifiyeyo laa ilaaha illa allah diba waxay ku taxriifiyeen laa wujuuda ila allah bay وحن الله إنه جوغا مجر بركة ها معنى هذا وحن نقول يا خلقنا لن وهو ذا إله كل قد معنى نقول يا وصف إله بإليه مركي لله وجود واحد جيران الله إن بمجر مركي لنا وألي يتفدي سين واحد جرابا مركي خلق قد أن وذا إله ميرنب نقول قل يا كوفا سيرين لما أقول كوا وعجيب ويا وحالي إلى حلولية لإلى كوا الحلولية مركي لا ما يشهن لا معبود إلا الله كلنا لا وجود إلا الله بي يقولي ساتي التحريفية له وحوصنا على الأسماء والحسنى أسماء ونكسنيت كل أسمائه وضحصه وإليه وهل أتاك حديث موسى ما يسوح لنا وقصونا يا نبي الله موسى شيكدي في عجيب كأهي أقول لك فإذا سنة موسى وحوها الكلق يهي الصراع بين الحق والباطل ويستقيم بالقوة
حق يبادل له لمن وقوة بادل كأديك سنة يتصال إياه كسادة موسى وفرعون حق يبادل اسمه ريمد وبادل كأديك سنة قوة إياه أود وأديك سنة مرنا وحو حق يبادل له لمن وبادل كماليات أديك سنة وهامان مركا لقاها الله بادل كماليات أديك سنة مركا واقصة عجيبة هل كان موسى صوق علي iya qabiil koodi sidii diin ahaan ugu soo xoroobeen hab qabiil buu maamuli jiray ninka la yiraa fir'aawn qabiilka qabyaalad baa yahay qabiil baa lagu maamuli jiray siyaasad kala ma ahayn cilmina lagu maamuli jirin marka qisada ajeebka ah wali ma ku soo gaadhay baa nabiga lagu yiri dahna ku ugu soo hordagay quraanka ay ahayd markii ma kala joogayo ugu soo hordagay baa ahayd marka ma soo gaadhinay kicin baa la yiraa yaani wali waxa ma ka warashay waa sheekadu si ay u macaanato ruuxu ugu dhagraadiciyo wala taaka ma ku soo gaadhay ma ku timid حديث موسى موسى الشيكة دي في مكوتن إذ وقت بي مركز الشيكة دا سواهاي خاءوا أركي موسى نارا ضبوا أركي فقالوا حكو بالله اللي فيرتي سي وحكو يرين أمكثو نقادة هل كينا تشوقو يرين إني أنو أرسو حان داري ما يون أركا نارا ضبا نركا لعلي وحانو دوهاي آتيكم من أن إذن كان منها ضبكا بقبس إفتين أو أجدو أن هلو على النار عند النار دبك أسفي تهدن هنونية أن كهلا قفنا هنونية وزد إنه قرهلا نبي الله موسى مركو مصر كقحي ومدين تقي كبدي بو قرسدي إن الشعيب هاي وهو يتوصل يرد درتي يقول راعي مركو يرد في كرنا مالي عرورنا أويا لتي حول حول علسنا لسيي باوحو يدفير كي يجي بان هذا يا مصر هل كي بصوك عمركو مركو صعود طور السينا شام مركو صعود يوستين كارك يا مركو marka wadadiina dabca way kalumeeno waa kuleeyahay wax ina hanuuniyo wadada ino sheegaan helaya qabowna uu jiraayo lacala ku tasaluuna waa kale in waa inay habeen tahayna waxaad ku garani diqabsin buu iftiin baan inooga soo qaadi buu marka habeen mugdi ah oo wadadii ay kalumeen dabkaas aan nooga soo qaadi buu dabkii markuu tagayba wax kale uma noqday waa geed cagaaran oo aan ololeyninba dabkiina saliya baar uga baxay geedkiina waa sidiisii oo waxa weeye uma gubanayo geedkii ma gubanayo dabkaas ay iftiimay id waqti bay sheekadiisu ahayd muuse khaaw arkay naaran dab oo arkay oo faqaal uu yidhi li ahli sheertiisi waa gabadhii caruurteedii iyo khaadimtii umkusu nagaada fiha huna halkaan ku nagaada in anigu ana suuxaan arkaa oo dareemaya naaran dab baan arkaa lacalli waxaan u dhowahay aatiikum inaan idin kala imaado meelaha xaggeeda biqabatin iftiin inaan idin filo marna wuxuu bijadwa dhuxul dab ah lacalakum tasaluun yaa nidiini mana yaabuuni marka waxa weeyo waajidu aan ka helo cala naari cinda naari dabka aktiisa hudan hanuun yani waxina hanuun idaa hudan cala naari da calaad waa isticlaa la ilaama ogtahay marka dabka ciduna ma dul saaree aktiisa weeyaan marka malaa'igiyadii waxba meelaha jooga iyo isaga la tahay malaa'ig lama yahay dadka dad dab hubsaday bay la tahay marka meeshii buu ku leexday nabi ilaah muuse raakiina halkii buu kaga tagay meeshii waxaa la rabaa tababar in looga furo yaa la rabaa ilaah wuxuu ku socdaa fircoon إلا فرعون أو لقى إن فرعون لو جرى أو نبي لقى دقوا الله له وحكوها الجميل لها هل كان لقوه بيا الله تبا فلما أتاها مركو تجي نار في مركو تجي نودي والله نواقع محالي يا موسى موسى إني أنا ربك رب جابان هاي فخلع سيبنا عليك لبذا كبوت سيب لبذا كبوت سكسيب مركو حالي مركو الله نواقع يا موسى ليلي يجي من المتكلم يا إله الذي إني أنا ربك بالي دمك كباه كسي بالي نبي الله موسى فلما أتاها مركو تجي دب في نودية وحلور نواقي ومحلي يا موسى موسى إني أنا ربك رب جابنا فقلع سيبنا عليك لبذا ركوا لبذا كوا دوح وسيب وحا وحا يقول لي جاهدين دمار أن لجورعين سانت بيكمو كسب سنايين ساتا أسيب لي ولي أنا وحيد أهدين وحا أسيب لي ماشي مال بركايسن ويا سي اد عقها وصارته كبا اسكسي marka gabi inta iskasi bay guwaadiga xaqiisa dambe yusa ugu toore kacbada culimadii salafu salihii iyagoo khabala bay dawaaf jireen intay kaba iska bixiyaan jahada waaba iska baalkii waa hada cagaag male beriga inay dagax lahayd baa laga yaaba ay kaba laanta ku dawaafayeen baa suuragal marka sidaas ugu wanaagsan in la yiraahdo kaba xurmo yaa loo siibay ina kaba ay lagu tukadaay waa sunna hadayna nijaas lahayn لكن مساجدنا هذا مظلت وجوش عليه ما في علين كبه اللي قلت كذا ولا لا سوق المساجد هذه عيدية يعني لولي هاي كبه هنا ظاهرين اللي قلت كذا وصلنا إليهن علماته ما النبي الله محمد باين يهود خلافه
كنت كذا بودي كباه ويهود خلاف يان كباه ويخوف كذا كنت كنين والنبي الله محمد ليه هذا دول خلاص ومرتان انت هتساو في رسال هذا واحد مجاز بكوارس انت دول كساو قوه قضاء لقلوا ليه هذيك لنا لقل وكا علمات وحيدة هذي وحو النجاس اللي سوى الفقصية هذي تهي وبالمثل سحرة دي كادي ضدتك اي واحد نوع عاس اللي يجي ايه للم ابقى لكرم النجاس اللي لقل يوامد على سوى فقصنين نجاس المدد وحوالها كادي ضد ايه للي سموى فقصنين وظاهر باب الرغوة ذا الامام البخاري وحوق باب يستي ظهارة ضد باب دنبو اللي قيل كادي ديسا مالك معناه وحوه يكبه ويسيب وحا نبقى اللي يري فرم أهان يا شرفهان بالوليه فغلعنا عليك انك عادق بالوادي تجي بعد كسرت هي المقدس الظهراء ضواها مجعيس ساسا اوف عن توج مجعيس ضوا ليلى او ظاهرا بدحت انت يبال الله سبحانه وتعالى ملكيس ماشو دونو كظهري ماشو دونو مر فضل السين زمن كان سيده كلو مره وميت الله فضل السين وي ماشو إنك عادق بالوادي تجي بعد خصوصا تهي المقدس الظهر رواءها تجي عيسوها انت عن كدين وأنا اخترتك بأن لكي لنبي الله موسى أنا اخترتك وأن كدورتي نبي نمان كدورتي رسول بالكار لقي وأن كدرتني فاستمع لقي سلما يحا وهي اللو وحيوني إليك عقابي إليك دي باكار دوان وهي اللو وحيوني اللو وحيوني لقي سوء لما يحا إليك وحلو وحيون محلو قبل الله بتوحيد بالله قبل الله إنني أنا أنيقو الله بان هاي بان لا إله إلا حق لقو عبد أنا مشري إلا أنيق مويان إن فعبدني عبد كلي عبد وقدم الصلاة صلاة نقل ذكري حسوسين تيدا أنكو حسوسيهم ويتوك صلاة دي مركا دي لو سنتا يدين لقو غمالو مركا وحوي مسير نضاف إلى فاعله بين لنا حسوسين تا أنكو حسوسيهم صلاة دي ويتوكو وحكى الله الذين كان اللي ذكري حصوص تأذ أنا جا حصوص ته دبت سلادة شاد أنا جا يحصه وتك سلادة والسلادة قبل جد جوا ذكري ذي ذكر الله هو مركن النبي الله محمد النبي الله موسى والله دارتي بكلامتي بتقليم الله ورسالتي بالله دارتي بكلامي ورسالتي يا الله دارتي شرف ولي هوا الله ستوش أولاه يا النبي الله موسى وشرف ولي إلا تلك الرسل فضل الله بعضهم على بعض رسول ولي بفضل جونه ولي هاي لكن شن تقول العدل كمدي هاي موسى وأنا اخترتك وأن كدرتي رسول لما كدرت إني أدي أديك تان كدرت إفستمع دقيس اللي ما يوحى إليه وحلقوا وحيونا يدقيسه وحلقوا وحيونا محل الله بالله بالتوحيد لا بأردن وحلق بالله بالتوحيد هذه توحيدك الصحة وحكى الأردن ويسعلاني لكن توحيدك هدو خلدمه وحكى الأردن لقاء أكبر ماهي ولقاء بطاع عيسو سوى البسمين دي توعيد كخبش يا خالد كوتشي وخلاص وين إنني أنا أنجو الله ظاهر لا إله إلا حق لقى عبدا نمشي إلا أنا أنجو مي إله كله العبدا مشيرو عبادة ذين إنه برنس وما أمر سائنا العبادة عد كلا أصين إن الله هين وين عبادة لفت هذا برنا فعبدني أنجو يعبد وحدي وي معنا وأقيم الصلاة الصلاة لعبد ذكري ذكر جاي قدرتي ساعة أنا جاي يقول ذكر فيه ده صلاة ده هو وهذا ذي يقول تسبح سته ذي يقول تالي سته ولذي حسوس أنت أنك حسوسيانا أتوكو مركا الحديث باكر السلاة أرانا يا أقم الصلاة اللي ذكره صلاة ده مركا أفتي صلاة ده خصي أحدا أما إلي وده مركا حسوسيانا تكذا أقم الصلاة اللي ذكره مركا تام عليها دعونا نقول حسوس أنت أنك مركا الله مركا أنك حسوسيانا بس صلاة ده تكو مركا وحاول يقفك صلاة ده خصي أحدا أما الصلاة اللي هو قضينا يا حتى علماء ويسكوا فقسين إنه قضينا يا وأقيم الصلاة اللي ذكروا يقف كأن اللي يبينه أكس أغتها ما هو قضين صلاة مثل صلاة قضين ماي علماء قال كده وحيله هو بقال بحو قضين هو بقال بالصلاة هدو أكس أغتها هو بقال وبين حو قضين وإنه صوم مسلمون هلك سنة دي قريب قسي وده علماء بدن إليه قل ينا وحيله ما قال وبينه إلا شان صلاة دو كتك ما قال وبينه ها قضي المام الشافعي عساس إليه قل ينوح إليه أدي سلاده ونطرده ذا قرنين وحبيانه قضينه أدو قرنها قضينه كله الرئيسين تنى سلاة قضاها هي سلاة واجبه مركة إسوه مادان ولوح إليه انت قضاها الرئيسي مثل مالي في خندق مركة عمر بن خضاب قال ذا عايق سلاة بيته إليه سيين النبي قرر سدايني ومغرب تيلة شوقي عصر تيبه الرئيسيين صحابة ومغرتي والدن بيسين
قل يوحي لي هذه تن لجوج وقت جيد تجينا يده هل الرئيسي هذا اللي تجينا في قل هل الرئيسي قل يلا وحي لما يعي هذا شرط على ضادي وحي كبر يهين تجوكه تهلا تكذي لقوات ويفر بدينهم سك السبعة الصلاة دي اللي قضي يا الله سبعة هذه اللي يراه ده قفتي ومسلم صلاة وكسر قتبي إن ساعة أبو الله يري ساعة آتية وإيمانية وهو ومعناها وحاسا عدى الله قد مقف في قفك موحد مركاتها دا عيسو عباد الله إمو وصلاة دتك ساعة باكو قصة وصعتيوي كجاسي انتانا ساعة قوي من العبادة يسوي إن ساعة ساعة آتية وإيمانية أكاد وحاس سيقيبوا لأ لأفتها إلى القري وعن نفسك القري يعني سورة قل ما هدينو لأل عقين معناها سيدا اللو قري يا حتى الله إلى القرية مقركم أقاربون وعزبه أقارب كله هذين سيان عجبه وقالني بارك الله سبحانه وتعالى ذاتك والرحمة قرين فساعد اللي نقى قرية والرحمة وعقب مجيره قال الله سبحانه وتعالى أكاد وحاسي قبل اختها إلى القرية أدبان قرية بيكار ديقان تاي سيان عدنه وقالني مارك ساعد محيوه إما نيساوي لتجاد وحي علين إن ساعة آتية أكاد اختها علين وحانو قريينا ذاتك أبا المريم ساعد وحيوه إما لتجزاء إلا أبا المريم كل نفس النف والباب ما تسعى وحي شقي ستبع لك أبا الله إن خيرا فخير وإن شر فشر وحاولي الدقني وينه اللي نسيه ويا هدي عمل كاقو حلقاء أبا المريم يعني هذا جوب تاي ميل ودور ومن شاف اليوم ومن شاف الكلوم ميل لقاء أبا المريم دور وحي سعد من لتجزاء إلا أبا المريم كل نفس النف كل قد ما تسعى وحي شقي ستبع فلا يسدنك يعني كاهر جوب سن عنها ساعد إيد عنها عن ذكرها ساعد خصوص تيدا إيا رمين تيدا من أحد لا يؤمن آن رمين بها ساعد رمين واتبع الراعي هواه وذي سرعه فتدى أدها لا تنتمرك ساعد إيادا النوع عاسا آد بيو قرصون تالي وانا اللي اسكعب المرين دونا مركا عدا ساعد رميسين وهو دو ذا فاعدين انت كواف من شاريان جينا ساعدكو اللو سينين ساعد رمين تيدا ينكاهر جوك سنوه لب موسى ولي لله اللي إنقنا ولي لله اللي مذا ساعد ما دنك على هين وفما يسنين هكو فرق عدني بالليلي على تشني فراك قد بالليلي اسكو همين اسكو لنا عمحير من بالليلي فلا يسدنك يا نكاهر جوكسن عنها عن ذكرها وتصديقها ساعد رمين تاري حصوصة كذا من أحد لا يمنع رمين بها ساعد رمين أو التبع الرعي هواه سيد الجعلاء الرعي وفتداد هلا كنت مركا داد غفها ودي تدوسع لكفر ورحك كله حيرة خلاص هلا بات كل عضي وما تلك بيمينك يا موسى وما تلك تاسم حيته بيمينك قعنت هذا كسبا يا موسى موسى قال وحولي هي عصايا وارتوا أشيدي أتوكوا وكتكبا عليها دشيد وكتكبا وأهسوا نبوء أبقل الشاب بها أيضا على غنم آرقا وأقول الشاب ولي وحايمين كسبنا فيها أشد أحداد مآرب حاجوي أخرى أكلا مرادك لن وفق السدابون ماشى النبي الله موسى مرك إلا لها الله أو الله لها الله ده وهذا الكسر بودي أكو مثلا الجشنين إن الله قال لها الله مركو أجاري إنه الله لها الله بقلب جيسا للدجينين هو حلال يشاك الله فرايسو قلب جيسا يدق عصي وغباض وهاك الله نتوس يا أشنو حجة إنه قندون تاية وهاك غير هرتا إن يقول تاية عادة هاك غير مرك مرك يسبدل شو هاك غير إن يسبدل يحجتها هاك غير ومعجزتها هاك غير إلى مرك ورب هذه isagoon hada si hore ku sii mar hadii la ilaahdo u sii masbay noqotay waxa laga yaabaa inuu arko wax kale oo qaato wala si xusuusinay inay u saay markuu dhowro oo si walba u arko kadib haddii ta markay inay mucjiso tahay way waa tababar marka loo furay halginka wuxuu ku gali lahaa wuu qaal allah wuxuu wama tilka taasim haytahay bi yamiinika fi yamiinika gacantaada ku sugan adiga milkiyadaada ayaa muusa muuso qaal wuxuu rihi iyad horta casaaya waa u sheedi jawaabtii intaas ay ahayso ma marka hadalku si macaan uu si badiyay atawakkaw wa kutukuba wa kulluha alayha ushwa uskada wa hushu waxaan ugu abqalu la biha usha ala qanami arigay wali fiha waxa igu sugnaday dhexdeeda maariba xajoyn oo kale kale xajoyn ka kale hadii isuday waxa kamida la yiri intu tunka saaro yu weysada iyo qalabka uu wato yu suran jiray ku wadan jiray baale meel banaano illa marku tagay intu qotamiyo yu dalalinta ku xidhan jiray baale adiga laftiisa raadii waraabiyo wax ku soo hororaan uu kaga cishan jiray baalay mudada badan buu kala hawshaa qaal alla wuxuu marka u shii sida ahayd alqiha bal tur ya muusa muusa halka ku tur baalay si aad u aragto bal waxay noqoto alqiha tur ya muusa muusa
فألقاها وطورة فإذا هي وابيض حية أبيساء تسعى أردي سوري أشي وهيسي والهوان هيسا وابيض أبيساء أردي سوري مركا مركا إذا ما وكو البحيو أفكو بقعانتا كذل إنتري مركا إذا ما وكا عقاها وحكده قال خذها ولا تقصني مركا للي هي عقه وحكده ولم يعقد يا موسى لا تخف إن الله يخاف الذين وصون قال لك صون قول شقاضه مركا إذا ما وكو البحي مركا حيده وحوية مسكا أما هلا بعد أما هدد دقاد النوع دونها هذا أبي صورنا هلا قرنا بحية لينا مركا صعبان وحالي لا مسكا لا ديرو عد عد ما صعبان لينا جان وحالي لا كأنها جان وكليرين مسكا يريرو نقاق بدن مركا مسكو حية داسو وشاي نقط وحوين بيهين لكن حق النقاق يفضيك يجان لمده مسير لمده حق النقاق فالقها وطور في ذاية وبيض حية نبيسا تسعى أرديسا قال أن له حكور عبو حكذا يصون قالين وصون نقضي قال وفعل لك خذها بلقاد هذا ولا تخاف أنا كبق جنبال ليلين سنعيدها وكسع عند نطيرة صفتها بأن الله هرئ هو قاد مركو ماشي وقاد أفكو بعنتك قلي قنتدو قبسين كري بنغطي ماشي مركو قبسي قنتدي بنغطي ما عرسنين مركات دمبر وحال يركضها قال ولا تخفها بقين سنعيدها وكسع عند نطيرة صفتها بأن الله هرئ معجزة دعوة أركان وكتب برتين ووحوه قالي وشع مركو تورانا إني مصر نقونا وحو قدر قدرني مركو قاتنا يقول لماذا نقوم بوه قالي وضمم قدم بالي يدك قعنتها إلى جناحك قرب كالا هل كابل قعنت قلي بالي سيدا قعنت وقلي تخرج ويصابح بيضاء يضع عدو والعلين من غير سوء عيب الآل يعني برسة الهين سوء انت يعني وبرسة اللي قلت شيدا وحوهي وكعورة السوء اللي لا سوء يعني وحي حماوي معنيه مركز حمال الآن يضعهم برسلهين بيصبحين آية المعجزات حالا آياتها أخرى أخرى وآيات داهرة أشاهية ماذا قعنت ولا بم معجزوي ولا بم أكوها الجليس أكوها الجميس وفرعون ولتري فرعون مركو ولتري واتي أرقق حي عجاها وحكده أوه أكوها الجروان وحيد وضمم أدن يدك قعنت هذا إلى جناحك لين عاد وقرب كوية هلك أقل تخرج ويصابح البيضاء يضعات من غير السوء حمال الآنهم برسل هين آية الحالين معجزتها أخرى أكلة محان مركا لماذا معجزة كوتسنة لنريك إنا نكوتسنة من آياتنا آياتها يقع حق وضع حالائي كميده الكبرى كوة وهوين مركا مدها دي بيانية لقدقوا آيات وين با نكوتسنة ومعنه صابحية هذه تبعيدية لقدقنا وحن نقول لنريك إنا نكوتسنة من آياتنا آياتها يقع حق وضع الكبرى وهوين ayada waa weyn baan qayb ka tusineynaa way marka way farabadayeen mucjisadka nabiga li nuriyaka inaan ku tusino min ayatina ayadaha iyaga qaar kood al kubraa waa weyn idhaabtak marka uu tababartay marka labadii mucjisana uu wataa sheerki siira uu ka haysan raba idhaabtak ila fir'aawn fir'aawn qad maayeli inuu isagu dhaqaa uu kibray marka anbiyaada dirida la diray markii la kibro shirkiga xumaantu badato ba anbiyaada la diraa way إن تددك عاديين ودغميان ودينك يفعن ذا كل دغميان لو ببهن ذا إن تد الله دره مركي دبات هذا على الله دره يا أمبياد إذهبتك إلى فرعون إنه فرعون لغاو كبرين قال وحيد النبي الله موسى ربي ربك يوم اشرح لي إيفر صدري قلبك إيفر علم إسيوي وفهم إسي ويسير لي إيسهل أمري أمر كيك إيسهل حلك الله إساري ألو إيسهل وحل العقدة قنتنت الله وفر من لساني عرف كيك كفر يفقه قولي سي هذا الكي يقول فهمان نبي الله موسى مركي دي حلة ساري اللي نديد دمتها لما يشعر وحي حلكا وكوكو دلها وقاليه ستبري يا سبحانه وتعالى مركي دعوة السيدة دبا الله باري ما يقبض انتهي وين الله باري لقو قرب وضع يبدع الله قو قرب وضع مركي وحي الله وقلبك يفر فهمي يسيون فأي او حكم عمله يفهمي علم الله وسيد طلباتنا الله أمورك بقبيها تواهو عرس اي سهل تتدحات وحوي وير عربك وحوي ينبي كلها رتاء يكلها بالي وحللي هاي ما كيف العبوري سو خص وكري دمال المال ما هكذا في العون قاضي بالي ما كاسو انتو قد كساو قبت كتي في قد كان الجوهري وحضاء وقص عجني قد كيف السلا وقت في بالي ما كاسو رويل كان وموسيه ووحي كيل الشيء كيري واندلي كبدي عيسى هيد بوحي كيري ورويل كوا عروره والوحي سوبر بدلك حبت تميري أما الجوهري بل لحولي سنبر بردك بيتيري أذيك أقراني لحولي سيبو قاتع عرب كسارة للي
هذا على كل حال حتى قعدت وكبتيو فرعون دكتور كسينتو جيبو جبواي مركزو ألا بوكسين فرعون بايلي ميلها أنا نيجا هين باشيره بوكويلي ها كي قعدت يجيب بوكسين مركزو ذكر ويلي إلى هتأثير كويلي دعوته مركزو قبل الله هنا مركزور مركز عليه سوبر يا مركز عقدة إلى الله كفره كبشر عليه صدري إله قلبك يفر فهم يسي ويسير لي أمري أمر كان ألا ويسهل أو يفضيلي وحلو الله في العقدة تنقنتينه من لساني عرف كيغا يفقه قولي سياي هذا الكيغا أفهمان وكمال كلالها موسى هارون يقف الصاحب ذيه هو أفصح مني لسانا ويقال يوجه وكيله واجعل لي الله إيا الوزيرا وزير ومن أهلي قرابة إلى هارون إيقيا أخي ولا الكيغا مركان عرابة إن هارون ذو مفعولك الدنباء ومفعولك هراء واجعل الله كي الهارون هارون لي أنا إيجي الوزير الخالية إيجي يال من أهل حاله وقرابة إذا كم بدي هاي أخي ولا الخي هارون سيدا سمعناه إلى ولا الخي كان إنه خالية إيجي يال وإيجي ويني هاي وإيجي فسع بدن هاي وأنا اللي كو كل سنة رب إسرائيل كو كل سنة يهون واجعل لي الله إيجي الوزير الخالية من أهل قرابة إذا حاله يا هارون إيجي يال أخي ولا الخي أسدود قات كه به هارون أجري دبر كي قات كيبو dabar kay faate dabar ku ka jabay sulama ila markii qofka awoodu ka tagtay dabar kay gaalo faate yaani ilaahay ugu xooji way allah ugu xooji way usdud ku akadi isaga ajri guntigeega faate ama dabar kayga ku adkeen waa shirku la wadaaji fi amri amr kayga la wada wadaajiyo nabi ka dhig guuro rasuul ka dhig kayno subbaha ka si aan ku tasbiixsano ku najahno kathiiran in badan oo anagu aanu badan nahay tasbiixda yaduna badan tahay wana kuna ka aanu ku xusno kathiiran in badan إنك أديك كنت وحاته بلا أنك بصيرا كنا أركين عائشة وكيلة هاي في ميل بادية أنا مرية يعني مثل أرانا يا مغليبولي أول يأتي أوله والله وحاق قرانا يا نينك أقولنا صاحبا ولالكي أقولنا صاحبا ما قرانا عائشة وحاني في ربيتي وربحوك النار المكة بدأ وعين محوك قرانا أدوك نينك أقولنا صاحبا مركان سيدي ربيتي وموسى ولالكي بو إله الرسول كدقيني والنبي كدقيه الله قيام وكاتيتي والله وارنت بان ادبيتي نكا وانا فنتي marka wuxuu yiri ilaahay wasiirkaasi usud bihi ajri wa ashriku fi amrikayn subbihaka si aan kuugu tasbiixdano oo ku najahno kathiiran in badan oo tasbiixda lafteedu ay wax far badan noqoto anaguna aan usbiirsano oo dad far badan noqono wanaad ku raka ku xusno kuugu dhigrino ku tasbiixdano ku taaliishno ku tukano kathiiran in badan ila waxa way dadku marka iskaashadaan daacadii nashaad biyana hadda jamaacado kale waxa way dad badan sidee sheegan kaliya salaada tukuteenad ka waswaasaa laga yaaba waxa suuragal waxa way inaad kugu cuslaataba afartii gacadood ma kugu cuslaa laakiin jamaac amarka la tukata adigu yaa si wadale ee jamaacadii ka baxaysa waa la wax la tajribeeyay waan innaka adigu kunta waxa tahay law basiiran bila midna arkaa tahay qala allahu huyri qad utiita walu siyi suulaka su'aashadi yaani ma aad mas'uulki aad su'aalati walu siyi يا موسى موسى وحي لش وحي شاش محوها قلبك يسيب الله فري وحوي أمر كبار له سهل ولا الكبار نبي يا رسول الله قد لقي عبد الديب الله غفري وحو البوا الله قال هذا قد أتيت سؤلك مسؤولية داري والك في واحد بريسي يا موسى موسى ولقد مننا عليك مرة أخرى ها سوى نعمة لوسيي نعمة كلا نويت شفتا أو أدوك أدم بريون لوسي مركم معنا وحي كان لقنتها ولقد مننا نعمة أخرى وحي كان لقنتها تي أكبر إذا تو آدم برين بالغوسية تي أكبر إذا محيكولة تهون تأكبر إذا يدو الله بر إذا إن الغوسين محيكولة تهون تو آدم ولي قابو برين بالغوسية وطن صوص عطاية والله سبحانه وتعالى على ما أفهم